آبا، حال کن۔ ماما، من چیزے نعت بدے، من زپیا کا موبائل۔ اڑے بابا، نعت کجے منی کرا، بس گانا مانے اشکنے وتی ٹائم پاس کرنے کو یار ما۔ ابے۔ ابا، او بابلا، جان۔ ہاں، جی۔ شما رمضان ءِ ماہ، اے گانا بجانے کہ ما احترام بکنے۔ اے شمارا گوش آیاں، شما رمضان ءِ ماہ احترام بکنے، کمو گانا بجانا کم بکنے۔ اڑے بابا، روچگی مردم یو۔ ما نشتہ وتی ٹائم پاس کنگو، گانے اشکنو، کوئی گناہے وہ نہ کنگو۔ ابا رمضان ءِ ماہ، اے ماہ ءَ گانا گوشدارگ گناہ ہے۔ ہم روچاں بھی آ گانا گوشدارگ گناہ ہے۔ بلکہ وہ رمضان ءِ احترام کنے، ایشاں کشے گوشا چے، اللہ ءِ نام ءَ گوش بدارے۔ ہاں، ہاں، من بھی زانی رمضان ءِ ماہ ءَ اے چیز گناہ ہے۔ شما اے سال آ سال روچگ دارے، شما اللہ تعالی سرا احسان کرتا۔ برو، برو، تی راہ بگر، برو۔ من شر زانی، من چے کنگی۔ ابا، اللہ تعالی کسی احسانانی گوشدارگ ءِ محتاج نہ۔ ما محتاج ہیں کہ اللہ تعالی گوشدار، ابا، گوشدار، گوشدار۔ ہاں، شرے، شرے، برو، برو۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، أكبر. منی یلا اے مرد یار گانا اشکنگے۔ تو حالے گران۔ رمضان ءِ ماہ یار چارانی بارے۔ تو روچگے؟ الحمدللہ۔ منی یلا گانا اشکنگے۔ ہاں، بلکہ تو بھی تقریر کنگ اتکے۔ اناں تقریر ءِ ہبر نہ۔ بانگ بوتا نی۔ تو ہوں روچگے۔ برے نمازے وانے۔ شیا چے مئے روح بھی تازہ بی۔ اور دی روچگ بھی اللہ دربارہ قبول با۔ برے نماز آ رہے۔ ہاں، ہاں، شرے، شرے۔ تو برو، ما رو لوگا وانا۔ برو۔ اڑے بابا، آ اجر مسیتا ملی، لوگا نہ ملی۔ رمضان ماہ ایں۔ یک نمازے کنے، 100 نماز ثواب ملی۔ برے مسیتا۔ اڑے بابا، نماز لوگا بھی وانگ بی۔ ہمے نمازے مسیتا بھی اللہ تعالی اشکنیتی، لوگا بھی اشکنیتی۔ تو برو نماز وان، ما رو وتی ڈولا وت نماز وانا۔ برو پہ، برو۔ اللہ ہدایت بداں بابا کسیارا۔ مئے کاریں کلی گوشگ، عمل کنگ نہ کنگ آ شمے سرا۔ وشیں واجہ، خدا حافظ۔ وش، وش، اللہ حافظ۔ برو، برو۔ نماز وانا، روچگ دارا، تو شے منی سرا احسان کنا۔ ارے زانا ما روچگ نہیں چھے۔ لالا۔ او بھائی جان۔ کجا تمیزی تئی؟ ابا زار مگر، ما ہمے گوشگاں کہ تو نعت اشکنگے یا گانا اشکنگے؟ گڑا جست کنگ یک طریقہ بی۔ یہ کون سا طریقہ سے چھک گوشا یہ کش؟ گڑا ہمائے لالا من ترا آواز دئیگا، بھائی جان، بھائی جان، تو نہ اشکنگے، من چے بکناں بھائی جان؟ تو نشہ کنے، ما کائیں تئی کسگا کدی تلاشی گرے، پٹیں کہ تو چی کنگے، چی ورگے، چی جنگے۔ بھائی جان، تو نہ اشکنے، ما ہمیشکا یہ چکے۔ ہاں، شر، شر، نی گپے، چی مسئلہ تئی؟ ابا، ما ترا نماز دعوت دئیگا اتکگاں۔ انی جماعت اوشتی، برے نماز وانے۔ ما یار رواں وتی لوگا نماز وانا۔ من لوگا بھی آپ استے، اللہ شکر، مرو ہمودا وضو کنا، نماز وانا۔ لالا، آ نماز پیش امام پشتا وانگ ثواب ملی، آ لوگا نہ ملی۔ لوگا تو کئی پشتا نماز وانے؟ تو یک موالی مردمے، تو نی منا کائے سوج دے کہ یار نماز کئی پشتا وانگ بی، کئی پشتا وانگ نہ بی۔ تو نی منا کائے حال دے۔ لالا، اسلام ءِ توکا دین ءِ دعوت دئیگ فرض ایں۔ ما وتی فرض ءِ ادا کنگا اتکگاں۔ اے بقایا تئی مرضی ایں، کائے نیائے آ تئی مرضی ایں۔ ما یک موالی مردم، ما پورا سال نشہ کناں، بلے ہمے یکے ما کہ ما وتی نشہ مشہ نہ درستاں بلاں۔ پنچ وقت ما نماز واناں با جماعتاں گوں ہور۔ اڑے منی گونڈو، صبح فجرا نمازا پاد کئے، منی گوں ہور کئے جماعتا نماز وانی۔ اڑے چکے کدا نہ بے، آ لوگا بھی نماز قبول بی، بلے آ نماز جو مسیت جماعت گوں وانگ بی نا، آئی ثواب دگرے۔ اڑے بابا تو بل یار، اما زانا مسیتا بھی وانگ بی، لوگا بھی وانگ بی۔ تو برو، ما وتی ڈول وانا نہیں، برو۔ لالا، ما وتی آخری گپا کنا، تو شری سرا دلگوشی کن۔ بگو، بگو، وتی آخری گپا بھی بگو، وتی دل زنگا ریچ، بگو۔ گپ ہمشے، مثالے، عام سا روچا ما وتی لوگا ورگ دعوت بکنا ترا۔ مثالے، ورگ ٹیما بورا ما تئی دیما بدیاں، نانا تئی دیما مدیاں، تو ورگا راضی بئے؟ چے گوشے بھائی جان؟ یار نانا چی بغیر کدی بوڑ ورگ بی؟ آ شاباش۔ چلو، اے گپا بل۔ صحیح ہے؟ ترا من نان بدیاں، بوڑ مدیاں، تو ورگا راضی بئے؟ اڑے تو گن ہو گئے، تو دماغا ٹھکانے چی یہ؟ آ شاباش۔ اڑے بابا تو شاباشی دے گا بل، تو برو یار، برو، مبارکاں یار، برو۔ صحیح ہے، ما رواں۔ اڑے آخری چیز ہے، صحیح ہے؟ من ترا بورا بھی دیاں، نانا بھی دیاں، ترا آپ ما دیاں، تو ورگا راضی بئے؟ اڑے بابا، تئی چی مسئلہ، دماغا تو ٹھکانے، گنوکے۔ ہاں، گڑا یعنی تو راضی نہ ئے، ہاں؟ اڑے من چون راضی بے، تئی دماغ تو خراب نہیں یار، بغیر آپ تو چون نگن ورے؟ ہمیں چیزیں، بغیر نمازا اللہ تعالیٰ تئی روچگانا چو قبول کن؟ تو جو ورگا راضی نہ اتے۔ صاحب اوشتاتا مئے کوریج کنگے اور عقیل لاشاری صاحب بھی اوشتاتا، ماما بھی مئے گوما ہوریں۔ تو گپ اش ایں کہ مرچی ما پروگرام بنائینتا یک رمضان ماہ بابتا کہ بازیں مردم نماز تو دورے ہبریں، تو مئے پیما بلکہ مسیت کشا چی بھی نوگزی، کم سے کم رمضان ماہ، رمضان ماہ ما روچگاں داریں، کم سے کم گانے چی ما پرہیز بکنیں، مسیتان نیمگا وتی رجحانا بکنیں اور دگہ وتی براتانا بھی دعوت بدیں کہ ہمے ٹیما بالخصوص رمضان ماہ تو ما مسیت نیمگا مردمانا دعوت بدیں، چونیا ملا مئے کرا کایاں بزگ مارا دعوت دئیگے واسطہ تو ما محفلا یل دیں تچیں، جب ملا رواں گڑا واپس کائیں ہجوما زیریں نندیں۔ انشاءاللہ نی مئے پروگرام چی بازیں مردمے وتی نماز نیمگا رجحان کاں اور رمضان ماہ انشاءاللہ احترام کاں۔ انشاءاللہ۔ برو برات نماز وانیں انشاءاللہ اور روزہ پورا بہ ہمیں انشاءاللہ۔ اچھا، ملیر جی ایس اکیڈمی نیمگا چی کل مسلمانانا رمضان ماہ مبارک بہ بی۔ مبارک، رمضان مبارک۔ وش شائقین، اللہ حافظ، مہربانی۔